السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت سب ٹھیک ہے؟ امید ہے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پیا محمد شاہد اور YouTube channel S T Shahid, YouTube channel S T Shahid کوں کرو سبسکرائب تے انشاءاللہ اڄ دی مزیدار تے نویں ویڈیو کرݨے پئے شروع۔ تاں ہاں جی ویور، اڄ دی ویڈیو تہاکوں ݙساوݨا کہ دراز ایپ کوں یکے ڄاݨدے وے، ساکوں فوٹو شو تھیندا پئے دراز ایپ دا، ٹھیک ہے۔ جیڑھے ایکوں ڄاݨدے نہیں تے انہاں دے بارے پہلے تہاکوں ݙسائی ونڄاں، وت کرݨے ویڈیو شروع۔ دراز ایپ ہے، ایکوں سارے ڄاݨدن، جیڑھے نہیں ڄاݨدے تاں انہاں کوں ݙساواں چا، وت بعد باقی تہاکوں انہاں بارے ݙساں، جیڑھی اڄ دی ویڈیو بݨاوݨی ہے، او کیویں بݨاوݨی ہے، او تہاکوں ݙساں ایندے بارے کیڑھی ڳالھ دراز ایپ دے بارے۔ تاں سب توں پہلے تاں جیڑھے دراز کوں نہیں ڄاݨدے، اے ویڈیو انہاں کیتے، او جیڑھی میں ڳالھ کرݨا پیا، اے انہاں کیتے جیڑھے دراز توں کجھ آرڈر کرݨا چاہندے تے جنہاں کوں ݙا نہیں آندا، تاں او تہاکوں ݙسینداں آرڈر کیویں کریندے، او ہی تہاکوں اڄ دی ویڈیو وچ ݙساوݨ والا۔ ہاں جی ویور، تہاکوں آکھدا پیاں انہاں دے بارے ݙسینداں جیڑھے دراز کوں نہیں ڄاݨدے تاں۔ دراز ہک او ایپ ہے، اے انہاں کوں ݙسݨا پیا جنہاں کوں دراز دا پتہ کونی، انہاں کوں ݙسݨا پیا۔ دراز ہک او ایپ ہے، جیسے تساں منگیسو، جیویں کہ تساں بازار ویندے وے کجھ گھنݨ، تاں تہاکوں خود کوں ونڄݨا پوندے، ٹھیک ہے۔ تاں دراز ایپ ہک اے سسٹم ہے، جیڑھے تساں موبائل تے منگیسو، اپݨے آرڈر کریسو، او تہاکوں اپݨے گھر دے وچ آݨ کے ݙے کے لڳے ویسن، ٹھیک ہے۔ تاں ایندی کیتے تہاکوں اپݨے گھر دی لوکیشن ݙیوݨی پوسی، مطلب کہ گھر دا جگہ ݙسݨا پوسی انہاں کوں، تہاکوں فل سرائیکی ݙسیویں، جیڑھے ساݙے سرائیکی ویور ہن، تاں انہاں کوں صحیح سمجھ نہیں آوسی۔ گھر دا کوئی طریقہ کار ݙسیسو، اپݨی لوکیشن ݙیسو، تاں تہاݙے گھر تے پہنچ ویسن، گھر دا ناں ݙسیسو، اپݨے شہر دا ناں ݙسیسو، تاں او تہاݙے گھر تک پہنچ ویسن، تہاکوں اے آرڈر پہنچا ویسن۔ مطلب کہ ایندے توں شے گھنسو، تہاݙے گھر دے وچ پہنچ ویسی، تہاکوں ونڄݨا نہ پوسی گھنݨ کیتے۔ اے دراز ہک او ایپ ہے۔ ہݨ اے دراز کیڑھا ایپ ہے، تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی دراز کیڑھا ایپ ہے۔ دراز تے شاپنگ تھیندی ہے، دراز تے تساں ہر چیز آرڈر کر سڳدے ہو، دراز تے تساں ہر شے گھن سڳدے ہو۔ ہک دراز بازار ہے پیا، ایندے توں ہر چیز تساں گھن سڳدے ہو اپݨی، ٹھیک ہے۔ تاں ہݨ مین ڳالھ کرݨی ہے، جنہاں کوں آرڈر کرݨ دا ݙا نہیں آندا، آرڈر کیویں کریندے، او طریقہ کیڑھا ہے، ڄلدے پئے موبائل دی سکرین تے، اتھاں ونڄ کے تہاکوں ایندی سیٹنگ سمجھانا۔ اور ہک ہک ڳالھ سمجھیساں رہندا، جے کوں سمجھ نہ آوے، ویڈیو کوں پچھاں کر کے ݙٹھا کرو، تاں ایں تہاکوں سمجھ آوسی۔ تے ڄلدے تہاکوں اتنے تک او سمجھانا، تو چینل کوں جانے سبسکرائب کرو، تاں سبسکرائب کر لو، ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، تے ہک پیارا جیہا کمنٹ کر ݙیو۔ جنہاں کوں حالے وی سمجھ نہ آئی، نہیں آئی، تاں وت تہاکوں کوئی ٻیا ایپ ہی ݙسیساں شاپنگ والے۔ فی الحال ہک اے والا ایپ دراز تہاکوں ݙسݨا پیا، پاکستان دے وچ ایں ٹائم صحیح چلدا پیا۔ تاں باقی ڄلو موبائل سکرین تے او تہاکوں ݙکھینداں۔ تہاکوں موبائل دی سکرین تے سارے سسٹم سمجھا گھدے، ٹھیک ہے۔ اوندی لوکیشن ݙیوݨ دا طریقہ، گھر پتہ، مثلا کہ اپݨے شہر جتھ تساں رہندے پئے، شہر دا ناں تہاکوں ݙسایا میں، جیویں ݙیوݨا پوندے طریقہ، تاں تہاکوں سارا سمجھا گھدے، ٹھیک ہے۔ میرے تاں پہلے تے لڳے کھڑے سسٹم، تاں تہاکوں ݙسایا میں، تاں ایویں تساں ݙیکھسو انہاں نے جتھاں جتھاں تہاکوں ݙسایا میں، ٹھیک ہے۔ اپݨے شہر دا ناں، اپݨے گھر دا جہاں، مثال جتھاں جے تساں گاؤں چ رہندے پئے ݙسیسو، تاں تساں گاؤں دا ناں تاں ݙیسو، اپݨے چھوٹے شہر دا ناں، ٹھیک ہے۔ وݙا شہر جیویں ہے میں ڈیرہ اسماعیل خان دا ہاں پیا نا، تاں میں جیڑھے میرے شہر دے ویور تہاکوں پتہ ہے پیا نا، ٹھیک ہے۔ اتھوں دا میں ݙتی پیا لوکیشن تحصیل پروہ دا تے انہاں دی ݙتی پیا، ٹھیک ہے۔ اور جیڑھے ٹائم اتھاں آندن تاں ولا انہاں دا میں واٹس ایپ کر چھوڑنا، واٹس ایپ دے اُتے اپݨی لوکیشن، موبائل دی اپݨی لوکیشن سینڈ کرنا چا، تاں میری لوکیشن تے میرے گھر تک پہنچ ویندن۔ تساں وی ایہو طریقہ کیتا کرو، میں وی ایہو طریقہ کرنا موبائل دے اُتے، ٹھیک ہے۔ جیویں تہاݙے نال رابطہ کریسن نا، تاں ڈائریکٹ واٹس ایپ تے رابطہ کیتا کرو، واٹس ایپ تے رابطہ کر کے جے اپݨی لوکیشن سینڈ کیتی کرو تاں آسان تھی انہاں کیتے وی آوݨ کیتے۔ اگر گھر مار ݙسیسو رہندے کال تے، انہاں کوں سمجھ نہ آسی، واٹس ایپ تے اپݨی لوکیشن ݙیسو چا تاں لا بہتر ہے۔ اڳلی ویڈیو بݨیساں واٹس ایپ تے لوکیشن کیویں ݙسیندی ہے، تاں انہاں کوں ݙیویندی ہے، او طریقہ تہاکوں ݙسا، انہاں کوں نہیں بلکہ کہیں کوں وی ݙیسو تاں تہاکوں انہاں طریقہ وی ݙسا ݙیساں کہ واٹس ایپ تے لوکیشن کیویں ݙیویندی ہے۔ تہاکوں آسانی نال ہر شے مل ویسی۔ باقی ایں ویڈیو تے کرݨے پئے تھے اینڈ، انشاءاللہ اڳلی ویڈیو تک انتظار رکھیسو، تہاکوں لوکیشن ݙیوݨ دا طریقہ وی اڳلی ویڈیو ݙسا ݙیساں۔ تاں چینل کوں سبسکرائب کر گھنو تے انشاءاللہ ملسوں سویرے وت کوئی مزیدار تے نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔